استاد ڳجهارت چئي ٿي، پوک جن ۾ مون ذاتن جا ڏٺا، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، واه واه ٻيو، پوک جن ۾ مون ذات جا ڏٺا. مون ذات جا ڏٺا. ذات جا ڏٺا، پوک جن ۾ مون ذات جا ڏٺا. ذات جا، ذاتي آ سائين ڪڙمي، ڪڇي، مري، موساڻي، سيدي، ڪي پير، پيغمبر، سردار، بادشاهه، ڪي نواب، چانڊيا، چانگ، منگسي، موروجا، ڀاڻوجا، سائين منگواڻا ڪونه ٿي چوي، منگواڻا. بچ سائين اڃا بچي، بچي. واه سائين واه، ذات، پوک جن ۾ مون ذات جا ڏٺا. ذات جا ڏٺا. ذات جا، ذاتي آ سائين شاهاڻي نه ٿي چئي، رستماڻي نه ٿي چئي، مغيري نه ٿي چئي، ٽالپور نه ٿي چئي، پرهياڙ نه ٿي چئي، ڪي بروهي نه ٿي چئي، کوسا نه ٿي چئي، چنا چانگ نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. واه اڙي واه اڃا بچي. ذات، پوک جن ۾ مون ذات جا ڏٺا. ذات جا سائين ڇا ٿي چئي؟ ذات جا سائين ڀيل نه ٿي چئي، باگڙي نه ٿي چئي، سائين ٿري نه ٿي چئي، ڪولهي نه ٿي چئي، پارڪريا نه ٿي چئي، ٺڪر نه ٿي چوي، سونارا نه ٿي چوي، حاجاڻا نه ٿي چوي، ڪي سائين ٻلال نه ٿي چئي، ڪي ٻالاڻي نه ٿي چوي، ڪي سائين ڇا ٿي چوي، منگتا مڱڻهار نه ٿي چوي، ميرالي ميراسي نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. واه سائين واه اڃا بچي واه ڙي واه پوک جن ۾ مون ذات جا ڏٺا. ذات جا ڏٺا. ذات جا ڏٺا ذات يا سائين ڇا ٿي چئي ذات يا سائين ڏيپر نه ٿي چئي ڏيٿا نه ٿي چئي ڪي سائين ڀينء نه ٿي چئي ڀاڻ نه ٿي چوي مهاڻا نه ٿي چئي ملاح نه ٿي چوي ميربر نه ٿي چوي ذات يا شوهڪ نه ٿي چوي حاجاڻا نه ٿي چوي ڪاسائي ڪاسائي نه ٿي چوي ذات يا ڪاسائي. بچ سائين اڃا بچي. واه سائين واه اڃان بچي واه سائين واه پوک جن ۾ مون ذات جا ڏٺا ذات جا ذات جا سائين پسيا نٿي چوي پسيا ذات جا پنجابي نٿي چوي مهاجر نٿي چوي هالي ڦوٽا نٿي چوي. بچ سائين اڃان بچي. واه سائين واه اڃان بچائي وڌئيس واه سائين واه پوک جن ۾ مون ذات جا ڏٺا ذات جا سائين ڇا ٿي چئي ذات جا سائين سيد نه ٿي چئي بخاري نه ٿي چوي داد ڦوٽا نه ٿي چوي سائين مڱڻيجا نه ٿي چوي کدري نه ٿي چوي ذات جا ذات جا ڪلر نه ٿي چوي ڪڃر نه ٿي چوي ذات جا سائين ڇا ٿي چوي حاجاڻا نه ٿي چوي ذات جا سائين مورو جا نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. واه سائين واه مورو جا به نه ٿي چوي ذات جا سائين ڇا ٿي چوي ذات جا ذات جا سائين سولنگي نه ٿي چوي ذات جا سولنگي خاصخيلي نه ٿي چوي بروهي نه ٿي چوي مڪراني ذات جا نه ٿي چوي مڪراني. بچ سائين اڃا بچي مڪراني به نه ٿي چوي مڪراني. واه سائين واه مڪراني به نه ٿي چوي ذات جا. پوک جن ۾ مون ذات جا ڏٺا. پوک جن ۾ مون ذات جا ڏٺا. پوک جن ۾ مون ذات جا ڏٺا. ذات جا سائين ڇا ٿي چوي. ذات جا سائين ڇا ٿي چوي. سائين ڀٽي نه ٿي چوي، ڀينء نه ٿي چوي، ميمڻ نه ٿي چوي، ڪي ميمڻ، ڪي مهاجر نه ٿي چوي، ڪي سنڌي، پٺاڻ، پنجاپي، انگريز نه ٿي چوي، انڊيائي نه ٿي چوي، دهلي جا سائين نه ٿي چوي، دهلي. بچ سائين اڃا بچي، دهلي جا به نه ٿي چوي، دهلي جا. الله واه سائين واه واه ڇوڪرا واه واه جي ڳجهارت سائين ڏنئي ٻيو ڳجهارت زوري پئي چڙهيو وڃي ڇا مون کان نه پر ڀتر آنگر ڀڃندوس بابا ڀتر وانگر ئي ڀڃندو سائين. ها ڀڃ ڀڃ خبر پئي نه. سائين بلڪل ڀڄندي ذات پوک جن ۾ مون ذات جا ڏٺا ذات جا سائين ڇا ٿي چئي سائين سما نه ٿي چوي مهاڻا نه ٿي چوي مڱڻهار نه ٿي چئي پينو نه ٿي چوي ذات جا ذات جا سوچي موچي جلباڻي جللاڻي ڪي جمالي نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. واه سائين واه جمالي به نٿي چوي جمالي به نٿي چوي واه سائين واه ذات جن ۾ مون پوک جا ڏٺا ذات جا سائين ڇا ٿي چوي ذات جا سائين سامٽيا نٿي چوي ساماڻا نٿي چوي ذات جا دادي ڦوٽا نٿي چوي هالي ڦوٽا نٿي چوي ذات جا زرداري نٿي چوي زرداري. بچ سائين اڃا بچي. واه سائين واه اڃا بچي واه سائين واه پوک جن ۾ مون ذات جا ڏٺا ذات جا سائين ڪير هئا پوک پوک ڇا ٿي چوي پوک جن ۾ پوک جا سائين فصل نه ٿي چوي پوک جا ٻيجا نه ٿي چوي پوک جا ان نه ٿي چوي پوک جا جو نه ٿي چوي پوک جون ساريون نه ٿي چوي چانور چڀڙ ڪي چڻا مٽر موتي نه ٿي چوي ڪي مرچ مصالحا ڪي ٿوم بصر ڌاڻا نه ٿي چوي ڌاڻا. بچ سائين اڃا بچي ڌاڻا به نٿي ٿئي ڌاڻيا. واه سائين واه پوک جن ۾ مون ذات جا ڏٺا پوک جن ۾ پوک سائين ڇا ٿي چوي پوک سائين واڱڻ نٿي چئي توري نٿي چئي ڀينڊي نٿي چوي بند گوبي نٿي چوي گوبي نٿي چوي ڪا سائين ڇا ٿي چوي ڳاڙها گجر نٿي چوي اڇا گجر نٿي چوي پتالي گجر نٿا چوي. بچ سائين اڃا بچي. واه سائين واه اڃا بچي پوک جن ۾ مون ذات جا ڏٺا پوک جن ۾ سائين سرهين ڪو ڄانڀو ڪو تر نٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه سرهين ڄانڀو تر به نٿي چوي سائين ڇا ٿي چوي سائين ڇا ٿي چوي سائين توري نٿي چوي ڪي واڱڻ نٿي چوي پوک جن ۾ پوک جن ۾ سائين گوار نٿي چوي ڪي جوئر نٿي چوي مڪائي پوک جي نٿي چوي مڪائي. بچ سائين اڃا بچ مڪائي به نٿي چوي بچ. وڃ واه سائين واه پوک جن ۾ مون ذات جا ڏٺا. ذات جا ڏٺا پوک جن ۾ سائين وڃي ڪيڏانهن پئي ڳجهارت. پوک جا سائين انب نٿي چوي، ميوا نٿي چوي، ڪيلا نٿي چوي، نارگيون نٿي چوي، زيتون نٿي چوي، انگور نٿي چوي، هي پويان جيڪي پنهنجي پويان آهن اهي ڦاروا نٿي چوي، ڦاروا. بچي سائين اڃا بچي اهي ڦاروا به نٿي چئي. ڦاروا به نٿي چئي، پوک جن ۾ مون ذات جا ڏٺا، پوک جن ۾ سائين ڇا ٿي چئي. پوک جن ۾ سائين مون هاري ڏٺا، ڪڙمي ڏٺا، مزدور ڏٺا، لاهيارا ڏٺا، پوک ۾ مون ڏانٽا ڪي ڏٺا، ڏانٽا ڪي ڪرف ڪهاڙا ڏٺا سائين. بچ سي اڃا بچي ڪرف ڪهاڙا به نٿي چئي ڪرف ڪهاڙا. الله ڪرف ڪهاڙا به نٿي چوي وڃي ڪهڙي پاسي پئي ڳجهار ته پوک جن ۾ سئين پوک جن ۾ پوک جا سئين فصل مون ڏٺا ڪي ميوا ڏٺا ڪي نم ڏٺا پوک جا ڪي ٻور ڏٺا پوک جا سئين ڪي لائي لابارا ڏٺا ڪي مون ديرا ڏٺا پوک جا ڪي مون راهه ڏٺا پوک جا سئين ڪي وٽ مون ڏٺا تورازيون پوک جا ڏٺا. بچ سي اڃا بچي تورازيون به نٿي چئي اڃا بچي. الله اڃا بچي واه ڇوڪرا واه پوک جن ۾ مون ذات جا ڏٺا پوک جن ۾ پوک جن ۾ سائين مون پکي ڏٺا مون هيڙا ڏٺا مون هيرڻ ڏٺا پوک جن ۾ سائين مون جھار ڏٺا ڪي مون تتر ڏٺا ڪي مون ٻٽيرا ڏٺا ڪي مون مور ڏٺا ڪي ڪانو ڏٺا ڪي ڪٻر ڏٺا ڪي ٽٽيهر ڏٺا ڪي پوک جن ۾ مون سائين نانگ ڏٺا بلا ڏٺا ڪي جيت ڏٺا ڪي مڇيون پلا ڏٺا سائين ڪي ڀاڄيون ڪي ڀتر ڏٺا پوک جا ڀتر ۾ ڏٺا مون. بچ سائين اڃا بچي ڀتر به نٿي چئي. اڃا نٿي چئي سائين مڃي ڳجهارت نٿي. پوک جن ۾ مون ذات جا ڏٺا. پوک جن ۾. پوک جن ۾ سائين مون پوک ۾ رنبا ڏٺا، مون گڏ ڏٺا، ڪي مون مزدور ڏٺا، ڪي چاهه مون ڏٺا، ڪي ڪوپ ڏٺا، ڪي پيالا ڏٺا، ڪي نيئر ڏٺا، ڪي لکندڙ مون پنا ڏٺا، ڪي پين ڏٺا سائين پين، قلم حساب ڪندي ڏٺا سائين. بچ سائين اڃا بچ. پوک جن ۾ اڃا بچي، اڃا بچي. پوک جن ۾ مون ذات جا ڏٺا. پوک جن ۾ سائين مون پاڻي ڏٺا، ڪي مون سائين فصل ڏٺا، ڪي سائين آنڌا ڏٺا، ڪي اڏون، ناڪا، ٻن، ٻارا مون ڏٺا، ڪي دڙيون ڏٺا، ڪي مون راهه ڏٺا، ڪي مون جوء ڏٺا، سائين پوک جا جوء نٿي چئي. بچ سائين اڃا بچي، جوء به نٿي چئي، جوء. وڃ واه ڙي واه پوک جن ۾ مون ذات جا ڏٺا ذات جا ڏٺا سائين واه سائين واه ذات يا سائين بخاري نٿي چوي ڏيپر نٿي چوي ڏهيا نٿي چوي ها ڏهيا نٿي چوي ڪي نواب نٿي چوي ڪي نماڻا نٿي چوي ڪي سانگي ڪي پري ڪي پنهوار نٿي چوي ڪي سائين ڇا ٿي چوي ڪي سائين هٻ ڪي هڙڇ ڪي ڀرٽ نٿي چوي ڪي ڇا ٿي نٿي چوي. ات رک هاڻ ڳجهار ته ڀڳي ٿئي ڀرٽن ۾ ذات يا ڀرٽ. ها ذات جا ڀرٽ. ذات يا ڀرٽ. تاڙي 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 ڊبل ڊبل تاڙي ٿي وڃي ون واه سائين واه واه سائين واه سهڻا سائين ڳجهار ته سڌي ڪيو بابا. ها ها با ڳجهار ته بلڪل سڌي ٿيندي پوک جا ٿئي ووڻ ۽ ذات يا ٿئي ڀرٽ چي ٿي ووڻن ۾ مون ڀرٽ ڏٺا. آ واه سائين واه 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 پوک جا وڃي ووڻ ٿيا. ووڻ. ووڻ جو مون نالو ورتو ئي ڪونه. ڪونه ورتئي. الله واه سائين واه. پوک جن ۾ مون ذات جا ڏٺا. من پوک جا ووڻ ذات جا ڀرٽ. چئي ٿي ووڻن ۾ مون ڀرٽ ڏٺا. ووڻن ۾ مون ڀرٽ ڏٺا. ڀرٽ جيڪي ڪنڊا لڳندا آهن ڀرٽ. ها سائين واقعي ڀرٽ ذات آهي پوک جا ووڻ به آهن. واقعي توهان ڀلي ڳجهارت ڏني. جن پيارا دوستو تمام سٺي ۽ سهڻي گهڙي کير واري ڳجهارت هئي ته پوک جن ۾ مون ذات جا ڏٺا. پوک جا سائين ووڻ. ذات جا ڀرٽ، اڪثر ڪري ووڻن ۾ ڀرٽ به ٿيندا آهن، جيڪي اڪثر ڪري ماين کي به لڳندا آهن ۽ مردن کي، هارين نارين کي پير اگهاڙا ڪندو ته ڀرٽ لڳندا آهن. هڪڙا ننڍڙا ٿيندا آهن. سو تمام سٺي ڳجهارت هئي، جيئن ڳجهارت ڏني روشن پاڪستاني ۽ ڳجهارت کي ڀتر وانگر هڻي ڀور ڪيو فقير حاڪم پاڪستاني. ته پيارا دوستو هن وڊيو کي. سٺي توهان کي وڊيو لڳي هجي قسم اٿو ناني پنهنجي جو ڏاڏي جو ماء جو به قسم اٿو پر پنهنجي زال جو به قسم اٿو ته هن منهنجي يوٽيوب چينل حاڪم پاڪستاني کي سبسڪرائب به ڪندا ۽ بيل آئيڪن کي به پريس ڪندا ۽ هن وڊيو کي اڳتي شيئر به ڪندا ۽ پنهنجو داد به ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا جيئن منهنجي هر وقت ۽ برو وقت آڌي ماڌي منهنجي توهان تائين نوٽيفڪيشن انهي مهل پهچي سگهي ۽ توهان ائين اسان جي وڊيون مان لطف اندوز ۽ ڪجهه سٺيون سمجهاڻيون پرايو ۽ سمجهو. پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي ڪافي وڏي وڊيو ٿي وئي آ ته هاڻي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.